ماشاءالله اڄ دبئي ويٺا آهيون الحمدلله پنهنجي شهر وارن ماڻهن سان ڳوٺاڻن سان ۽ پنهنجي ملڪ وارن سان پنهنجي سنڌين سان ماشاءالله ڏاڍي دل خوش ٿي آهي ماشاءالله سڀ گلاب جا گل آهن هڪڙو انهن ۾ ڄڻ ڀور لڳي ويو آهي الحمدلله سڄي دبئي شوق سان ڏٺي ۽ هن چنڊري کي ڏٺو آهي ته ٽوني گوڏي ڪم تي به نه آئي. هن لعنت ني آکيا مين هان بڙي دم the. لعنت ني آکيا مين هان بڙي دم the اگر اي ڀائو نا هوتي تو مين ڪنهن ڪم the. ٻيو دبئي ۾ ڏاڍا فرسٽ ڪلاس آهي توهان کي دبئي ڪيئن لڳي؟ باقاعده ائين شوشو ٿي لڳي يا پٿر ٿي لڳي؟ پٿر ٿي لڳي. الحمدلله وڏو مزو آيو دبئي ۾ باقاعده ۽ دوستن سان ملڻ ٿيو ڏاڍي خوشي ٿي اسان جا ڪافي دوست اوهان کي گهڻو ڏک ٿيو آهي دبئي ۾؟ جهاز تي آهيان. سمنڊ ۾ جهاز مٿان آهيان نه. توهان جي مٿان ڳوٺ ٽرڪ نه پئي چڙهي. هي ڄڻ پاسپورٽ جي مٿان سوچو ڇا ڪرايا ماڻهو. الا آيا ڪڏهن نه. رب جڏهن به مالڪن کي پئسا ٿو ڏي ته ههڙيون لعنتون ٿا دبئي موڪلين. ڪهڙي ٽائيم به مالڪن وٽ ٻه رپيا ٿا ٿين ته ڪڍ هن لعنت کي ڳوٺ دبئي وڃ بابا دبئي. الله جي مهرباني سان جيڪڏهن ڳوٺ کي موڪلي ته ڪو سيتا موڪلي جي مان سيتو آهيان مون جهڙا موڪلي حساب نه آهي هن منهنجو ڪو فرق نه آهي بهرحال پوء به مان توکان سيتو آهيان نه. هي به ڏسڻ ۾ ڄڻ ڀت تي چٻرو ويٺو آهي. الحمدلله ڏاڍي دل خوش ٿي آهي سنڌي دوستن سان پنهنجي ڀائرن سان ملياسين سنڌي دوستن سان ملياسين ڏاڍي دل خوش ٿي الحمدلله الله سائين آباد رکندو. اچا ۽ توهان ڪيئن. الحمدلله ماشاءالله ڀائو چيو ته چرس ٿا پيئن ها نه هتي وينجهڻ کان سانبڻ نٿو وٺي سگهي. هي اٿس ئي ڪل سلفي جهڙا ماڻهو. 8 مهينا 10 مهينا ڪراڙي وينجهاري سنجهاري موڪلي ڪهڙي لعنت آ دبئي. وينجهاري سنجهاري ڪپڙن جي ڊريس ٻڌي ڏئي ڪهڙي لعنت ڪڍي ٿو دبئي سان ڪهڙي سانبڻ جي پاڻي جي کوٽي آ. بس سائين معنيٰ جهڙو به آهي بچل سچل هڻي ته به مان نه ته ڪڍيان. هي به اهو ننڍڙا ٻار ڪجهه نه ٻڌائي ٻاهر ڪڍندا ان جهڙا مان نه ڪڍان. اوهان ٻئي به جهاز ۾ ويٺو نه. ها ٻئي ڄڻا ويٺاسين سائين هيڏانهن لعنت هيڏانهن لک لعنت. ست سمنڊ پار ڪري لعنت ۽ لک لعنت اچي هتي پهتاسين الله جي مهرباني سان. ها ها الحمدلله هي به ڄڻ ڪنهن چوٽي اڇلايو. الحمدلله ڏاڍي دل خوش ٿي يار. پاڻ جهڙي سان ملياسين ته سهي ڏاڍي دل خوش ٿي. اسان به اهڙي لعنت آهيون جهڙي هي آ.